کشیر ہند سارن لوکن چھ مبارک کیاز کہ رات پیو تک سرسی کشیر شین یمک انتظار ساری اس کران چاہے تات مز لکٹیا بڑیا سائیں بزرگ اس ساری اس دعا کران کہ شین کر پے کیاز کہ شین پین تو اس وہ ضروری کیاز کہ امک چھ نقصان تنت وہرے اگر نی شین ٹائمس پٹ پے ہے پکیو تہ تلیو ساری لطف ہم شینک مش پتہ لکٹ شو چھ امکن انتظار کرات کیاز کہ تمن چھ اس شینس میں شین جنگ کرن